میرا ناں سئیں محمد سجاد ہے، میں عمر ارائیں دا پتر ہاں۔ اساں اپݨے سارے برسین دے اساں پکݨا سٹے کھڑے ہاسے۔ اساں غریب بندے ہیں، مزدور ہیں، سارے ݙینہہ مزدوریاں کریندے ہیں۔ محمد جنگواݨی، یعقوب جنگواݨی حنیف دا نکے۔ اے آندے ہن سئیں، مال چھوڑ ݙیندے ہن، منجھیں چھوڑ ݙیندے ہن۔ اساں کئی کلاں، اڄ 10 توں 15 ݙیہاڑ تھی ڳئے، اساں روزانہ انہیں کوں ونڄ ݙیندے ہاسے۔ انہیں دے گھر سئیں ونڄ کے آہدے ہاسے، سئیں مال اپݨا قابو کرو، اساں غریب بندے ہیں، کوئی پکݨے سٹی کھڑے ہیں، لہذا اساں ٻئے سال رہیسوں۔ انسان کوں جوفاں سئیں، اساں ٻئے سال اے بیج وچیسوں۔ اے سئیں روزانہ چھوڑ ݙیندے ہن۔ میں اپݨے بھتریجے کوں پٹھے، میں کہ چاچا ونڄ مال دا خیال کر۔ اے جیلے اتھے موقع تے پہنچے، اتھاں مال چھٹا کھڑا۔ اے درک کے ولا میکوں آکھے، چاچا مال چھٹا کھڑے۔ میں اوکوں جو ہٹ کے میں اوں آکھے تو ٹل ونڄ، سارا برسیناں اجڑ ڳئن، لہذا تساں ایکوں ختم کرو۔ اساں غریب بندے ہاسے، اساں اوکوں پکݨا سٹی کھڑے ہاسے۔ او سئیں ساݙی کوئی ڳالھ نہیں منی، ہتھوں میݙے بھتریجے کوں مندے کر کے نکال چھوڑے، تڑا چھوڑے۔ اساں تہاݙا اڳوں رستہ بند چا کریسوں، اڳوں زمین ہنائیں دی ہے۔ انہیں آکھیا اڳوں تہاݙا رستہ کر ݙیسوں بند، تساں لہذا نکل ونڄو۔ میں سئیں اتھاں پہنچا، میں اوکوں آکھیا، میں آکھیا شرم کر، مال اتھوں ہکل۔ او آکھے جی فلانے دا مال ہے، فلانے دا مال ہے، تساں کیتا کیا ہے؟ انہیں دا کشے ونڄ کرو پیا سارا کرے، فلانا تساں چوہا کپے۔ ایویں سئیں ڳالھیں وی کیتے نے ݙو چار۔ مندے کڈھے نے۔ ولا میں اوکوں تمیز نال، میں اوکوں سمجھایا، میں آکھیا توں تے مال ہکل تے چٹی ݙاڑھی تھیندی پئی ہے، توں اتھاں کیوں مال چھوڑے کھڑیں؟ او آہے تے تساں میݙا چیک کر، تساں جیڑھا کشے کپیندے ونڄ کپو۔ او آ کے سئیں بھڑ ڳئے میݙے نال۔ محمد یعقوب، حنیف ہا، اوندے نال وی ایوب، اوندا بھرا ہا، او ہا۔ ہک ݙو ٻئے اوندے چھوٹے، اے میݙے بھتریجے کنے وݙے ہن اوندے بھرا۔ او ہن سئیں آ کے ساکوں بھڑ ڳئے ساݙے نال۔ میں تے میݙا بھتریجا ہامی، او چار پنج چھی ڄݨے، انہیں وٹے مارے، اسیں انہاں کوں وٹے مارے۔ او وی زخمی تھئے، اسیں وی زخمی تھئے۔ اوں میکوں اتھاں وٹا مارے، میݙے سارے کپڑے چک چیر یک خون آ ایݙو اتھاں۔ اے سارے نہوندرا مارے ڳئے، میکوں کٹی رہ ڳئے، دسی رہ ڳئے۔ اتھاں لہذا اتھاں میکوں دسی رہ ڳئے، اتھاں۔ اتھاں ہی ساکوں کٹے نے سئیں۔ اساں سئیں ولا گھر دو ول آئے۔ او وی زخمی ہن، میں زخمی، او ولا ڳئے پئے سرکاری ہسپتال۔ اساں وی سرکاری ہسپتال ونڄ پڄے ہیں۔ تے اوندے بعد انہیں دی رپورٹ لکھی ہے تے ساݙی وی رپورٹ لکھی ہے۔ ولا سئیں اتھے اساں داخل تھی ڳئے ہیں، ݙوہائیں ڄݨے، او وی داخل تھی ڳئے، اسیں داخل تھی ڳئے ہیں۔ عطا محمد پچھے سئیں، عطا محمد امان اللہ، عطا محمد بیگ دا پتر امان اللہ سئیں آ ڳئے۔ تے شام کوں آ ڳئے روزے توں بعد، عشاء دی نماز دے بعد آ ڳئے۔ اوں سئیں ساکوں آکھے ݙوہائیں پارٹیاں کوں، تساں اٹھو ونڄو۔ فیصلہ ہے بھلی سویرے تہاݙا انشاءاللہ سویرے نہ تے یا سویرے فیصلہ کرویساں یا سویرے نہ تے ٻی سویرے فیصلہ کرویساں۔ اسحاق سئیں انہاں نے کٹھیا ممبر تے جمواݨی گری نال گھدی ودے ہن، او گری والے۔ او وی ہناں دے کٹھے ہن سئیں۔ اساں، ساکوں تاں کوئی سمجھ کائنی، اساں غریب بندے سے، ان پڑھ سا بندے، سدھے سادے سارے ݙینہہ مزدوریاں کرݨے، اساں ہناں دے کٹھے تے لڳے ہیں، ہناں دے آکھݨ تے۔ اساں کہ ممبر ہن، وݙے ہن، خان ہن ساݙے۔ او لہذا اوسن فیصلہ کر ݙیسن تو ٹھیک ہے۔ ادھر جھیڑا تے کائنا ہا سئیں۔ اس ٹائم جھیڑا تے کائنا، اللہ معاف کرے۔ اساں اتھوں سئیں روانے تھی پئے۔ کل ساکوں پتہ لڳے او فیس بک تے، انٹرنیٹ تے۔ لہذا ہݨ سئیں ساݙی وی کارروائی لازمی کیتی ونڄے۔ جیلے انہیں کوں ݙو اٹھارن ممبر تے اسحاق خان، مانو سئیں عطا محمد دا بیگ دا پتر، مانو سئیں اٹھا لائے، ہک انہیں دے کٹھے ٻیا میکوں ناں نہیں آندا، جمواݨی گری والے ہن، ٻئے بندے ہن، ساکوں انہیں کوں، ساکوں پہلے اٹھا لینا، انگوٹھے لوائے نے، انہیں کوں اٹھا لینا، انگوٹھے لوائے نے یا کائنا، اے ساکوں پتہ کوئی نہیں۔ اوندے بعد سئیں عید والے ݙینہوار اساں عید نماز تے ڳئے، عید نماز پڑھ کے ولے ولا فیس بک تے یوٹیوب تے اے آ ڳئے۔ سئیں، لہذا انہیں اپݨی کارروائی شروع کروا ݙتی ہے، لہذا ساݙی وی کارروائی شروع کرا ݙتی ونڄے، لازمی کروائی ونڄے سئیں۔ ݙوجھی ڳالھ ہے سئیں، چھریاں دا تے پستول دا سارا کوڑ ہے۔ اساں غریب بندے، ݙو چاچا بھتریجا اتھائیں ڳئے کھڑے ہاسے، اے سارا کوڑ ہے سئیں، چھریاں والا تے پستول والا۔ ساکوں زخم ہن، انہیں کوں زخم ہن۔ وٹے شٹے مارے تے کچے وٹے ہک ٻئے کوں، انہیں مارے، او بندے زیادہ ہن، ہنائیں ساکوں کٹے۔ اے ساری بھڑاند دی گواہی کوئی نہ ݙیسی، اللہ دے حکم نال پورا کالا۔